چڪي آهي. چانهه ۾ ڏاڍو مزو آهي نه؟ ٻيو ڇا ڏاڍو. گرمي ۾ رڳو چانهه پي توهان سوٽ وريو. استاد ڪٿان کان چانهه جيڪو؟ مٺي کان. مٺي کان؟ ته چانهه ۾ ڏاڍو مزو، مٺي چانهه ۾ ايڏي ڀلي آهي ڇا؟ مٺي چانهه مٺي آهي يار. واقعي؟ بلڪل. توهان ڪٿان پيا پيئو؟ اسان هتي غريبن واري حيدرآباد واري. هتي نٿا پيئو چانهه؟ ڏيپلي چانهه توهان ٻڌي آهي؟ ايڏي مشهور ٿي آهي. زبردست ڏيپلي جي چانهه مشهور آهي. واقعي؟ زبردست. توهان کي پيارينداسين انشاء الله، ٽينشن نه وٺو. والدين کان گڏ پيئنداسين. اڇا. بس ڪر بس. ته دوستو اسان ٿرين کي چانهه جيڪو آهي ڏاڍي پسند ايندي آهي. چانهه کان سواء معنيٰ اسان جو جيئڻ اجايو آهي. اعتبار.